زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد
نبوت زندہ باد زندہ باد آج دار ختم نبوت زندہ باد زندہ باد لبیک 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 یا رسول اللہ لبیک یا لبیک لبیک یا رسول اللہ زندہ باد آج دار ختم نبوت زندہ باد زندہ باد آج دار ختم نبوت زندہ باد زندہ باد آج دار ختم نبوت زندہ باد زندہ باد لبيك يا رسول الله